مواز ورق بهاتيات يرسى اسمه يترسى قداسي اجزيو ناغويتانا نامد حنا يسكرسوس قداسي ايو بحاتيات الودق اصل اندحر حليسي اي يرسع زي يرسع نجر يمو مواز ورق بهاتيات يرسى اسمه يترسى انت عم توزن الجرز نبره بحاتيات الودق اصل انت حليسي اتحاتيات يرسعيو كرسعون زي خيل يمو نحنا ترسعنايو نحنا تحدقنايو نحنا تشفنايو زقلص المعالت سلازلو كم تعنت وتنغرتله تم سبات حطياتهم حبيهم مصيم እሺ አንቶጅ ነገርና ነይሮም እታ ሐጥያተኛ እያ ኢሎም ሰበይት የምጽዮም ትልተለውስ አመርየት ለ አካላተም ኩሉ ነገር ይጽሐፍ ነይሪሉ ዘይርስዕ አምላክ ስለዘሎ እስመ ዘይርየን ብነ አብ ስለወልዱ ዝርየና ነገር እግዚአብሔር አብ ምስተና ባህሪ ወድ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ኮይኑ ዝርኢ ስለዘሎ ኩሉ ሰብ ዘይረአዮ ኩሉ ሰብ ዘይተመልከቶ ኩሉ ሰውን ዘይሓሰቦ እቶም ሰባት ኃጢአታቶም ዝመጸ ሰዓት ኸሲሳ ዝነበረት መኽሰሲያ ነገር እውን ተዓንተው እዩ እሳቶም ኣይተኸሰሱ ነይሮም ጽሑፍ ኣይቀረበሎም ነይሩ ግን ኃጢአት ይርሳዕ ዘይረስ እስመ ዘይርየና አብ ምስለ ወልዱ እግዚአብሔር አብ ኩሉ ጊዜ ጸልማት ዘይኽልክሎ አምላክ ዝርኢ ነገር ስለዘሎ እቲ ኃጢአት ዘይርሳዕ ተገበረ ኃጢአት ልገበረ እንድሕር ሃሊስ ከይርሳዕ ኣይርሳዕ እሞ ምኽንያት ልረአየ አካል ኣሎ እግዚአብሔር ይርአሎ እዩ እቶም ኩሎም ኣብ ማቴዎስ 25 ዘለ ቀሪቦም ተም ጻድቃን እውን ከምቱ ቅዱሳን ኣቦታትና እነታትና ዝገብርዎ ኣለኹም ምግባረ ሰናይ ዝገበርዎ ነገር ረሲዖምዎ ነይሮም ከመይ ከም ዝሰርሕዎ ልመን ከም ዝሃብዎ ከመይ ከም ዝሰርሕዎ እግዚአብሔር አምላክ ነጊርዎም እቶም ዘይሰርሑ አካላት እውን ትመጽእ ተለው መዓዝ መዓልቲ እዩ መዓዝ ኢና ረአና ካይለን ክምጉቱ ሓሲቦም እስመ ዘይርየና አብ ምስ ወልዱ እቱ ክርኢ ልኽእል ነገር ግን ዝረአዮም ነገር ስለዝኾነ ኣብቲ ዓለም ዝነበረ ኩሉ ነገር ዘይገበርኩምዎ ነገር አለ እዩ ኢሉ ነገር አምላክ ስለዘሎ ክርሳዕ ዘይግብኦ እዩ ኃጢአት ኣይርሳዕን نحنا ترسعنا أيوة እግዚአብሔር አምላክ የዘክር እዩ ከምቶም ሰባት ያተም እሞ በኃጢአት ለወደቀ አካል እንድሕር ሃልዩ ለንስሐ በንስሐ ህይወት ተመሊስካ ኣብ ቅድሚ እግዚአብሔር ምን ጋር ዝለማዓንቲ ዕለት ከም ዝገርኩም ተዓንቶ ዝንገር ነበረና ፍርድ ጉዳይ ኃጢአተኛታት ለተጻድቅ ዝኾነ አምላክ ልፈረድሉ መዓልቲ እዩ እሞዳኛ በደል የውሊና ብለና ሃለ كل نجار تحاتيت كل نجار وانت مرميرو زي تطيق نجار يلن جن حاتيات زعلم زي حاتيات نيال صادق الفرد له نجاري زينا لك عبد لما عنتي اتودا كما زخونه ون لتلعابي نجار لمدهني عالم يسوع كريستوس اي هدس اي ايمرو بزي فلطتهم مدهنيتهم سقلو بزي مستو عالم سلمه صلاتهم للمدحان نير خاب زي مستو عالم زلتل عالجن أو رؤسي فرد فريدهم سكال غيرهم بلاي طفعات بلاي بدل بزقرم نجر دمو الصحية لنها اللي تمدك كماتات سفتارنها اللي بفطران بعاو عوتا نالما عن التفت رد فردي منم زي لبهال صحفي يلن زي لبهال مردات هاي اللي تايقنيو كم تعان توازن الجرنرة بوعوعتا سبات بمتخخاب دمص بمبزاح بقى هو كات كنفطرينا بمالت الى طوس ايد تحصيب الهوام قالاتهم حيلو عين سمعن عين ازازين لمبر نا مጨረሻ ጊዜ ተጻረተለግን ኃጢአት ይረኸውኩን እንኳን ልሞት ለጽሕስ ለስቀላቱን ላቅድም ዳኛ ከቀርብ ለኽእል ነገሩን ይውልይ ምክንያቱ ኃጢአት ይውልይ ኃጢአት ዘይሰርሕ አምላክ ስለዝኾነ ከም ተዓንቶ ዝንገር ዝነበረ ኩሉ ምሕረትን ድሕነትን ዓይን ልሳኑ ዓይኒ ገዊጦም ደኒኖም ዝኸዱውን ዘቕንዕ እምበር አምና ማንም መበስ ዘይኣተወ ዘይዳፋእ ስለዝኾነ የውልይ በደል የውልይ ግን ዋዕዋዕታ ግን ብጣዕሚ ከቢድ እዩ ሆ ማለት ግን ብጣዕሚ አሸጋሪ እዩ ሰይጣን ለህውከትን ለዓመፅን ስለዘዳለዮም ልዕሊ ዳኛ ስለዝኾኑ ቶም ሰባት ኢሎም እዮም ብጣዕሚ ብዝገርም ነገር ደሞ عبيت سبات
بالشنقم بالشجرم دمو كإمانو إيام بمالت تدقي فهم زمص شماقلتاتون لأن حست مسكر قريبا وميقرمكم حاطيات هي زمن إسيا وأبدي تذكر ليتها أمن إسنا يتذكركو وحاطياتس أي تذكر الليل كان شنقلنا جزيخا لا بزيابهر مهلات حد عبي نقري بشنقلنا حاطيات مسرح حقن بتعام خبيدي دمو أما جرشا جزيه تدقي فهم تطعم مال زي يقول أكلات يمن حست مسكر مسكرة وزلم عنتي سران شو عتن ترتلنا تطعم مال كل زي يقول أف موت زلو سبلا موت قرب تلكو حقيق ناقر زلو أمن إسنتي بزي مسوعال نسنت حيالي ما بالتفعال ملكع نسنتي صحات وصحات داويت كميلو هات يا زمن إسيا وأبدي تذكر ليته أمن إسنتي جزي بزي مسوعال زعابد كوا نجار يقرب لليلو أبشنقلنا جزي خام عباد أبشنقلنا جزي حاتيات مقبار أبشنقلنا جزي خا أبزمت مداقن بتعم خبيديو بصباحي تكون متينيو دحر شنقلنا للكم من المدحانيت لا يولو موت كوي لا شنقلنا مدحانيت الذيو هصان تدقف كايت تتبل كايت اطويبل شماقلت اطويبل ديو اب حو كم زاته وسغا عصمن سغان كم زفلاله كله شنقلنا كو عصمن سغا كو يلفلي تا خوين دي شماقل اندحر تسير زي صقن ابن سنت غزي للل خونه ነገር ገርካ عصمون تتسبره يتكايخن اب شنقلنا لينا مጨረሻ ዝወጣ ነገር እኮ አይخون እኮ ሽንግል እኮ ይወዳ አለ ይخدሎ ሰዓት ልተወደ ነገር ስለዝኾነና ሽማግለታቱን ኮይነም ናይ ሐሰት ምስክርን በደል ላይ ሁሉ ሞት ከጽሑ ዝሰገሉ አቅም ደሞ ዘይብለ እንኳን ተም ሽማግለታት ተመናሰይና ዘሉውን አፍ መቃብር መሰራያት አጥቆምና አለ እኮ ደብሪዎም ዝኸደ ኢየሱስ ክርስቶስ ክብር ምስጋና ለይጻሕ تمز حيل لنا عمص لنا وعوع الولكو الا تسنمت كوي تغني اتمايتي ازبلوا قفع زاو صحلو تفزولو للاو قصو يرمكم مقعس حدا نغري تفمال له بطعم حدغنيا زينا نبراو زهز نغر دمو زراو زغيزازي وقعي خاص لاو قصو تفمال حماق نغر ازي سرحو نور اكلات تمريصم بزح نغر زبلوكو تعاطيقو كل نغر نهاليو اتمايتل تهاله مقابر كفوت اللي مغنز فتح اللي تيبل تلعلو اساتهم ግን ካምበድ ንኾይኖም ኳሪሶም ኳንተም ሽማግለታት ተመና ሰይል በሃልኮ ልጭብጡ ወልት ሕዝዎ ኮሲኖም ዘህር አምላክ ተልዒሉ ክብር ምስጋና ይብጽሕዮ ህዝቡን ኩሉ ለለ ሰዓቱ ክሻብ ዝበጽሕ እምበር እግዚአብሔር አምላክ ልተሓበ ዝገልጽ አምላክ ስለዝኾነ ብዙ ስራሕ እዚ ክሰርሕ እሞ ዝመዓልቱ እዚ ኢና ንዝክር በዋዕዋዕታ ተገበረ በሆታል ተገበረ ነገርና ብዙ መልክዕ እዚ ሓቀበ የለ ኢልካ ምስዓልን ምርዳን زادلي نجاري ناقدس يوحنس زبالة حنت حصار هيزة يمكن ودينا بقدماي ملؤفت معرف حدا قطر شعاته ودمو لإيسوس كريستوس يعني صهنا كل هاتاوينا نا إيسوس كريستوس دم كاو كل حاتيات ينصهنا بزح دم قدم إيسوس كريستوس فاسيسيو من صهاي خالن مدحاني خالن مرجم آدم زود قينيرو قتلنا مردم الفسسنا بطاتنا نبياتون بصدق بحقي حق سنبي زناغر كواتا نمرو جن حاتيات تحاوس نجر سلنمرا أيخونن إذا علم زي كدن كاكل حاتيات كنصه لخل ناي يسوع كريستوس دم ترحيو ودمو لإيسوع كريستوس يعني صحنا كل هاتاوين كاكل نجر هذا لو إنكم هم تفلتوا أوزه الساعات دم لجسوا يبهال دم هاوي يبهال دخل يصير يدخون نحمم سوي وصد الحمم نحمم مثل حمم داوي وهابدي للحمام مثل حمم دم دحر وسي خالك وحمام يخصك مالتكوي تحمام بدم سل الحلف تحمم دم دحر وسيد كاي يخونكا تحمام يقدو لافت الحمام مثل دم وسيد كا خصدا يخلي تمرميرو طعيل خونا دم يزدحن الحمام مثل دم دحر وديو خم دم كوين حق زلخل نصه لخونا ناطعي عندنا زلو خاص تفعل عليه حمام نص ازخونه دم اندحر خوينو للحمام تسفا خوني نحمم ما يخوني نحمم دم الحمم كما غير خقد الحمام خقد الامبر افتخي زنبر نجر دمون حمم كدحن زي الدم ينير كله انت ابو صبنا ادامنا هيوان صحات وصحتات زنبر نجري كافتا نصهتن قدستن زخونات زوسد سغا زنبر ግን نا ኢየሱስ ክርስቶስ ግን ደም ግን ንጹህ حمام يولن
ንጹህ ስለ ዝኾነ ደሞ እቲ ሕሙም ንነበረ ዓለም ከድሕኖ ክኢሉ ዝተሓመመ ሰብ እኮ እዩ ትደም ልውሃብ ዘሎ ትልሓመመ ሰብ ደም ልወድአ ኩሉ ዝነበረና ኩሉ ስራሕ ነገር ኩሉ ወዲእና ናይ ጽድቂ ነገር ዘይነበረና ኣብ ትሕቲ ሰይጣን ወዲቕና ዝነበርና ከምቶ ሆስፒታል ዝሃረሰ ሰብ ኣብ መንጸፈ ኣብ ሲኦል መንጸፍ ኮይና ናይ ኣጋንንት መርገጽ ኮይና ዝነበርና ትንጹህ ዝኾነ ደም ሕማም ዘይብሉ ሓጢአት የተረኸበሉ ተባሃለ እስመ ኢገብረ ሓጢአት ወኢተረክበ ሐሰት ውስተ አፉ ሓጢአት ለዘይገበረ ኣብ አንደበቱ እውን ናይ ሓሰት ነገር ከም ዘይተናገሮ ካብቶም ሓሰት ዝናገሩ አይሁድ ዘርኡ ካብኡ እዩ ግን ታ ቅድስትን ንጽህትን ዝኾነት ቅድስት ድንግል ማርያም ካብኣ ብዝለበሶ ስጋ ብደሙ ንጹህ ዝኾነ ደም ካብ ኩሉ ሓጢአት የንጽህና ንጹህ ካብቲ ንጹህ ደሙ هذون እግዚአብሔር አምላክ ብንጹህ ደሙ የድሕነና መድኃኒት ዝኾነ ዝዓለም እዚ መድኃኒት የድልየ ነይሩ كل حموم الحموم كم زي حكمة من حموم دم والحموم كم زي يخون كله إذا عالم زي كده حنز النجار أي نبرن سوون كوا حصل لله وانجل زي ولي حدث سرح قصرت بهالتلص وانجل يا زي خونه تفقات يا زي خونه زي تفردا يمصاي بهال مخنيات نصح نجاري إذا عالم زي ኢየሱስ ክርስቶስ ንጹህ ዝኾነ ንጽሕት ድንግል ማርያም ተረኺባ ካብኡ ንሱ ካልእ ኩሉ ግነው ተተራሚሱ ዝነብር እዩ ተነበረ እኳ ካብ ተግባር እኳ ተነጽህ ካብ ሓሳብ ንጹህ ዝኾነ ነገር ኣይነበረን እሞ ወደሙ ለኢየሱስ ክርስቶስ ያነጽሃን ኩሉ ኃጣውኢነ ካብ ኩሉ ነገር ናድሒንና ከም ትፈልጥዎ ግን ተኣሲሩ ነይሩ ነጻ ምስ ወፀ ሓሚሙ ነይሩ እውን ምስ ድሓነ ተመሊሱ ላብ ሕማም ለኣቲ ግን ብጣዕሚ የሸግር ነው ብዙሕ ደኹን ካብ ብዙሕ ላዕል ተሕቲልካ ለድሕንካ ኣካል ተመሊሱ ኣብ ሕማምን ኣብ መከራን ትወድቕ ደሎ ግን ይገርመኩም ኢየሱስ ክርስቶስ ብደሙ ንጽህና ናይ ኢየሱስ ክርስቶስ ቤተ መቅደስ ኢና ተቢልና ተመሊስና ኣብ ሓጢአት ነብረኽሰትን ምውዳቕና ግን ይሕዝን እዚ ዝኸውን ዘሎ ተመሊስና ክንወድቅ ኣብ ዘይግብአና ኢና ንወድቕ ዘለና እሞ ህዚ እውን ኢየሱስ ክርስቶስ ብቅዱስ ደሙ ንጽህና እዩ ንሕና ደከማታት ኢና ቀደም እውን ምን ኣይና ኣይንኾነን ሓጢአተኛታት ንሃለና እዩ ዘቕረበና እሞ هذون እግዚአብሔር አምላክ ይቅረይሉ ኃጢአትና ንጽሁ ሰላም ዝነብረሉ ግዜ የምጸልና ከም ተዓንቶ ዝነግሩና ዝነበሩ ዝለለና የሰዓት ብጣዕሚ ፈተና ዝበጽሖ ግዜ ኢና ዘለና ናምፍልላይ ናዘይ ምስምማዕ ክሐሸኒ ኢኻ ትበልካ ይገደካ ካብ ዝረአኹም ወስ ካብ ኮረና ጀሚር ካብ 2012 ጀሚርናስ ክንደይና ልተጨነቕና ይገርመኩም መድኃኔ ዓለም ተናድሕነት መዓልቲ 27 መጋቢት እኮ ታሕታ የፍቱ ታይሱም ዝባንኪ ተኽለ ሃይማኖት ከባቢ ኣብዘለ ሰጥቶ ሆቴል ከባቢ ላብዚ ከይትመፁ ከምዚ ተሓዋዊስና እንድሕር ኣቢልና ክሞት እዩ ክውዳእ እዩ ተብሂሎ እናተኸልክልና ተዓፂናሉ ዓልናሉ ኣብ ሓደርቲ እውን ኣስታውስየ ሸዓይቱ መልኣከ ገነት ኣባሃብቲ ማርያም እዮም ዝነበሩ ታሕታይ ዝነበረ መድኃኔ ዓለም እውን ዝመዓልቲ እዚ ይበዓልለን ከም ዝለበለ ነገር ስለዝኾነ ከይትመፅዎ እዮም ጽናበልና ነበርና በይዛኻትም ሙጽላው ዝመዓልቲ እዚ ናበልና ናለመናርና ኣብቲ ሰዓት እዚ ግን ሰዓት ብዙሕ ነገር ኢና ስታወስናየ እምበ ብዙሕ መከራ ኢና ሕሊፍና ናታ ድሕነት መዓልቲ እውን ተኣኪብና ፈጣሪና ከይንልምን እውን ዝኸልከለና ሰይጣን እኮ ሓሊፍ እኮ እዩ ኣብዚኣ በረከት ከይንረክብ እውን እኮ ተኣከቡ ተቀራረቡ እናተባሃልና ተሰዓውና ከይትቀራረቡ ዝበሃል ሰዓት እኮ መፁ እዩ እግዚአብሔር እኮ ካብ ብዙሕ ነገር ኣየስታወስናየ እኮ ይኮይኑ እኮ ግን እዚኣ እውን እኮ ሓሊፍናየ ኣይና ሓንቲ ነው ዝዳ ማርያም ይገርመኩም መስቀል ወይ ተሳለሙ ደ ተወይለ ነበረን እቲ መድኃኒትና እውን ሽግር እንድሕር ሸግር ብጣዕሚ መጠራጠር እዩ ፍጹም እምነት ዘይምህላይ ብዙሕ እዩ ድሓር ጾልካ ምንጋር ከም ዘምጸልካ እሞ ዝሓንቲ ነመጋኤላ ፍተኣምራት ተልነብር ደስ መለን ንሱ ነይሩ እዩ ንምንታይ ኢኹም መስቀል የነሳለም ይትብለኹም መስቀል ዘይ ተሳልሙ ሓደ ወታደር እኮ ልትልሕልዋ ኢሉ እኮ ኣብ መንገዲ ሞት እኮ ኤፍታ በሪ ዝሕልዋ ኢለን እሞስማታ ኮይኑ ይብለን ኣለኹ ንምንታይ መስቀል ዘይ ተሳልሙታ ይብለን ዋ ሙዘይ ምምፃይ ደማ ይሳለማ ኢለ ትብለን ተለኹ የሳለም ይፈሪሕ ልህልል ባዕለን ሃዲምን ከይደን ሃይገርመኩም እንዶ ተዓንትዎ ዝበልዎ እኮ እዩ ዘይትገብሮ ነገር ዘይትብለ ነገር እዚ ኩሉ ይሓሊፉ ከምዚ ኣገርና ከይንደጋገፍ ከም ተልተለመደ ሬሳና ሓፂብና ከይንቀብር ላብ ገዝኡ ካብ ሆስፒታል ላብ መቃብር ዝኸዱ ነፍሳት እኮ የለው እንዲዮም እነይ ጓሊ እውን ትኾነ የቃርቢ ይሓፅቢ ሬሳተይ ተሓፀበተይ ተጸለዮ ላብ መቃብር ውሰድዎ እዚ ኩሉ እኮ ሕሊፍና ኢና
إذا مكرا زي بصحنا جن كحشنا إنا لا دحري يقول لا كندي مكرا إنا أتينا زل مكرا أنا كنا جدد كو إز غزلة تاخوين إز جدد زل إيو تاخوين إز مكرا إز جدد لنا ناجد الناس اللي خدنا إيو نحن ناجد الناس اللي خدنا الناس اللي زي تملسنا كن ملس اللي زي كعلنا إينا جرنا ناجد إز غزلة هذون شجر نيرو كاخل تيش شمان تجميرو سدات نيريو ولمن تايم تاي خون يوم ناولنا شعيت التلتلنا تناغاري لمن تاي كو عدماتون غزا يسرحو لمن تاي كم زغيره موزي ليبل نغارينا او سرحنا يو غزاو تللناس كف مال دخينا كازي اسدت تجميرنا سدت كو اغرغرنا لا غزانا كو اتيو تا خوينو يطعنان او صبق يلنان أي تحزازنان أي تحلالنان هاريس كات حدرس غربت كهاريس حدر ديل بهال كم كو إنا دس ليفلنا لغربتنا كو إنا صبلي حسبنا لبعلي لبل نجر كو إنا طرح رأسنا كو إنا نحسو كو إنا طرح لا يمشون لبل نجر كو تحساس واس لازم بطعم الشجار خوينو هذون مدهاني عالم يسوع كريستوس سلام يمصلنا እግዚአብሔር زهابنا سلام طفئات الناس إنايا مسانا نهاليت لون زي استوعلنا يا بزح قفع تسرحنا لا وقحت فلديتنا شفيرنا أحقوسنا يا እግዚአብሔር أملاك أف سلام تمسجن يولنا يي بزح نجار حلفنا نيرنا رسعنا يو أف درفي أف شفرة أم استحلفنا يو تيستوعلنا يحلفو بدحري قنت سلام سئنا يا بلت فلنا بيت الرخب للعلت فلنا لتحت فلنا همليت آتنا خابيدنا تايملو الولدي كفيل كال سقل كاية دويل كاي توردي مالت كوزي بوازا فزازا لحلفة كانجر دحرو إلى على تحت الكاي خوني هذون مكرا سئنا يانا فقد طفيو سلام طفيو أبزل لنا ينجر طلع على مسقات ذل على مسقات ذل على مكرا إنا ننبر زلنا مو لبيلنا نستوعل أفتو صبغ جزي خمتلو الكوا قحت فلتيتلنا ياو እንኳን ታለይ ተቃተር ለጸልሚትና ያ ቃተር ለጸልሚትና ናምን ኾደ ነገር ተስፋሲና ህዝለ ብዝገርመኩም ግን አመከራ ኾይና ግን ናደረፍናና ሰተናን ምሕዳርና ህዘው ህዝለ ለነገር ደሞ ህዝለ ህዘይነ ስታውስ ህዝ ታይን ሰምዕ ታይ ስለል ሰምዓና አዩ ዘህ ሰዓት ከም ተዓንቶ ከም ሽማግለታት አፍ ሞትና ሃለየስ ሓሰት ነገር ተናጊረም ንብለለና ህዝውን ትማል ምሳና ነወሩ منأسي حواتنا مرعة يرأنا حزن رئنا مكرار رئنا سدت رئنا هذون ترفنا تايد نحن اللي قبلنا حواتنا خنا استوصون كويس قبلنا هذا ما لبخ نقبر كويس قبلنا كاو خسبت تفلت اللي تايد خاقت فلت لك موهات مخان كاق تستوصي قبل كان ديو كاو قلنا خسبت فليت تموتلس أنا ونكو خم إيا خنو لي قبلنا ديو يأكل زو قداي ذيك ولا يقبلنا ندي النتات بأنا مبكاي بأنا محزان بأنا مكرا لصقايلن ملميلن عبين حزنن مكران كريايو لنن لترفنا جن كن حقو سنين نحن ولا لنا هذون تن دك أنز قبرة حزن لله أصلمات تقولي بنا نحر شجرنا صحلنا ما فرد بخ مقصفت بخمس زيما نحر زي حاسبنا نحر زي حلالينا نحر زي حزازينا مكرا خمس يخلي مو هذون لبن جبار ቅዱስ ዳዊት ለወድ ሰሎሞን ታይዝ ሰው ወደይ ሰው ኩን ኢልዎ ሰብ ንኹን ንአራዊት ስራሕ ነግደፎ ናይ ሰይጣን መልእክተኛታት ኣይንኹን ብናይ ሰይጣን ፈቃድ ኣይንመላለስ ብናይ እግዚአብሔር ፈቃድ ንመላለስ እግዚአብሔር አምላክ ኩሉ ነገር ከስተኻኽል እዩ ከም ዋና ግን ሓደ ነገር መጨረሻ ነገራኩም ዝኽእል ሽግራት ኩሎም ተጻቢቦም እየሞ ኮይኑ ወላ ጥፍኣት እዩ ክንብል ግን ኣይግበአናን نولنا كل تعرف كو تقطقيطو تدفينو ميتو كو يسال ساي معالتي عللتان كوين تلعلن ولا لنا እግዚአብሔር አምላክ ህዝውን ስለ ናይ ሰባት ነገር ኩሉ ነገር ካሰባት ተስፋስ እናስ ለልጨረስና ካብ መድኃኔ ዓለሙን ተስፋ ክንጨርስ ይብልናይ ለሰባት ነገር ስለላአወይዎም ለእግዚአብሔር ለመድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ያውይ ኢልና ይንአምንን በሰባት ዘይካል ኩሉ በእግዚአብሔር ይካል እዩ እግዚአብሔር አምላክ ነገራት ተስተኻኺሉ مقيار لخ الأملاك سلازخنا هذون كاب سبل سأنايو تسألاميتو ناجزاير سرحو نبز خمزيلا لا إلقلص
تماين أمنن نحريلنا نحر خوينا ما بناي بعلنا أين أمني لجزاهرين ولي تناك زهر صراح لجزاهرين وي زهر لجزاهر ساينون لو بس إحنا قرينا نجورو نامج الرشاق كل ندحر ودينا جن مدهاني عالم يسكت تأتي لجن كم تدع عن توازن ورس علمات عن توازن ورس علمات لما بعدين تبرها قط ترق صار مدفع تصلمات ولا ما براه توريه كل نجار نيرو تلنا ورس علمات مدفع كوي خالنا كتم على بريه كل نجار بريه ما تصلمات طفي إلى نيرو حاله بتي تأكيد كتصلمات نيرو هاي تفهم እግዚአብሔር አምላክ ብርሃን መሰብረህ ግን ጸልማት ልብሃል ደኒ በይነ ጠፊኡ እኮ ጸልማት هذون እግዚአብሔር ቆላሕት ትብለተለት ለለ ሽግር በኸምዙ ይኽበርህ ልኽእል አበይ ደሞ አምና መጨረሻ አፍታ ተስፋ ዝቆረጽ ካላ ላሞት አፍ ዝቀረብ ካላ ጊዜ እኮ ይዘረድ እግዚአብሔር አምላክ አናኒ አዛርያ ሚሳኤል ከም ተሪዎም ኩሉ ነገር ተፈሪዱ ኩሉ ነገር ተወዲኡ ላብ ሓወብል ተደወረ ኢሉ እኮ እምዛቶም ድሕነት ተአወጀ ኣብ ቀደም ጊዜውን በሃልስ ሓደ ምንም በዘይ ሓጢያቶም ሰብ تأثيرهم لفرد قريبهم كأوتن نجست لتم نجست هايولهم أتازم سأي تعيهم تحققوا يرد علهم تن نجست تحققوا فليت أنا لهم لتم نجست حاوي كلهم زلهم مفارد تم قلنا حققوا ما يترد لهم ينقرا نيران يخونن ما جرى شاموت فرد تفريد لهم تم سأي كأوهم تنعمل عندهم هزون كنقرا تازم سأي حق أن يأيون قدر فيلن أي تفراري من أودينا إلهم تأخوين لهم يموتوا تبيلهم تفريد اللهم موت فرد تفريد اللهم يلن أرى يلن تنقص الله تفراري من عيلهم مسلاسي خفري ممدو يلن ترديهم ديهم اسخاتم سفرنكم وام مسلاسي خفري ممدي يوم يلهم وصابي سلاسي تيفرم يخون من أسفر ما يخوني هذون سلاسي زي فرم لنجر أي خونن እግዚአብሔር አምላክ ናመጭ ረሻ ድህነት ከምጽሞ ተስፋግን ክልወና አይዘለው እምነትና ከተንከርሞ ተስፋ ከሰባት ስለልሳናስ እحنا ከምላስህ ተሸማሪርና እንሆነ ነገር የለ እግዚአብሔር ባውዚን እመን በእግዚአብሔር ባጠጠውን በል መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ባኩል ነገር ከቃልሎ ኢልናስ ህዝብ እምነትና ይገለጽ በህዚ እግዚአብሔር አምላክ ሰርሒልና በህዝ አመንት መኻና ባይገለጽ ህዙ ነው ዚና ጠጠው ክንውለለና በሰባት ለጸልመተ ሁሉ እግዚአብሔር ከብሮ እዩ ሓደ መዓልት እግዚአብሔር አምላክ አዋጅ እወጂ ክግሰጽ ዝግባ ነገር ገስይጹ ከስተኻኸል ልኽእል بحرن نفاسات زقصص أبوتاتنا هاريات كودن يقوم من يوم بحرن نفاسات ززلو إلى مستدنا يوم هزون كل نجار استخاخلو እግዚአብሔር አምላክ ሰላም ገብረና አዩ ፍጹም ተስፋ ያለና ጥራህ ላኡኑዳ ላመንወሩ ላሰማይ ላፍት መንወሩ ላፍት ሐቀኛ ንጉስ ቆላህ ንበልሞ እግዚአብሔር አምላክ ሰላም ኸበና አዩ እግዚአብሔር ምስኩላትና ይሁን ለጸሎት ንልዓል